اشبرني ازو اشبرنا الدرس الثامن عشر اردهم سبق اتش اشبرن ازو تمرين گڈنش يتندر اسي ما سيشناوان كي مسننا يعني تسنيه كيت كن چيز بناوان تات متلي پور اس رات كي يوزن واحد اسي واحد يوزن اسي اچ كرون پلس ايڈ ایڈ ات کرون الف تو نون سو پت بنان مسننا ٹھیک چھا یعنی واحد پلس الف نون سو گژھ اس کیا مسننا مثال ہاو اس اتکن والدن یہ واحد ات کرو اس ایڈ الف تو نون سو بین اس ولا د نی بنو یہ مسننا ٹھیک چھا یہ پور اس الحمدللہ را اعراب چھن اس فی الحال امیش وین پارن کہین مسنس کت کن کیا عراب سی ان شاء اللہ برو کن یم چھ اس ونا ایت تمارین گڈنش تمرین چھ ونا عجب ان الاسئلہ الاتیہ ین والن سوالن دیو سا تو جواب مستعملن استعمال کریو سا المسنا مسنا یعنی یل تی سوال آسی ات سوال اس تیتن جواب جواب سندر چھ استعمال کرن مسنا یعنی یتھ چیزس متعلق یہ سوال کرے تتھ اندر گھس آسن جواب تتھ چیزس متعلق یل تھی ونو تہ ون زز مسنا مثال چھ گڈنک سوال دیوان کم کلمن اندک یہ گڈنک سوال اس کم کلمن اندک ٹھیک چھ یہ سوال اس کت متعلق پرسان کلمن یس زن مے رات ون اتھ ون تمیز یتھ متعلق چھ دن جواب اس ون ام ون اس تہ کتیا قلم چھو اس ون ز قلم مسنا اس کر استعمال کلمان یہ نا یت کور الف نون ایڈ گو کلمان یہ ون جواب اندر تیل کیا یہ جواب مگر یہ تھزو یاد یل کا ست سوال مثال ان دا کا یا ان دا کی ات کن ان دا کا استن یا ان دا کی یا لکا استن یا لکی استن ٹھیک چھ لکا یا لکی تمہ وز آسان جوابس اندر انن یا مثال لی یا ان دی ٹھیک چھ گڈنک چھ اس یت سوال آمت دیتمت کم کلمن ان دکا آپ کے پاس کتنے قلم ہیں اس کیا ون دو اس ون دو قلم ہیں میرے پاس دو قلم ہیں کیا بن اس تیل جواب گڈ چھ اس یت ون میرے پاس سو گو ان دا پتہ یت یا سی گو ان دی کلمانی ٹھیک چھ اچھا ٹھیک یہ مے ون تو یل سوال اس ات کن سوال اس اندر آس ان دا کا یا ان دا کی یا اتھے کن آس لکا یا لکی یعنی یہ کی زن آس یا کا آس ٹھیک ضمیر آس کا کی سوال اس اندر اور یل جواب انو نا یور اس ان یا یم بدل کرو اس یا مخاطب اس مثال اس ون ان دکا آپ کے پاس جواب اس مز کیا یمو اس متکلم متکلم اس اندر چھ اس یا کران استعمال یا متکلم گو اس لگاو تیل ان دہ سیت کا لگاو نا کی جواب اس مز انو ان دہ سیت اس یا گو ان دی ٹھیک چھ یتھے کن لکا سیت لام سیت انو نس قاف اس انو لام سیت یا گو لی ٹھیک چھ یہ سوال کم کلمن ان دکا آپ کے پاس کتنے قلم ہیں یل میں سوال اس کور اس تمس مخاطب اس یل میں جواب دمو اس کیا بنو متکلم متکلم اس اندر چھ اس انو یا وہ کیا بن جواب ان دی قلمانی میرے پاس دو قلم ہیں پس ون کم کتابن ان دکا آپ کے پاس کتنی کتابیں اس کیا چھ ون دو کتابیں تیل کیا یس ان دی کتابانی کم صبور کم صبورتن ان فی فصلکم آپ کے کلاس میں کتنے وچھو یل کم آس کم یا کن یل اس جواب آس ان تیل کیا چھ ان نا یہ دت کیا چھ اس فی فصلکم فصلنا ات کی دل فصلی فصلینا ٹھیک چھا یل کم یا کن آس اور سوال اندر جواب اندر اس نا سمجھ دار فاس فاصلی کم اس مثال ات کن فاصلی کم ٹھیک چھ یل اس وی جواب اون نا اس کی اون فاصلی نا یہ اون نا یت مز یہ
یہ اس اتھے دن جواب وہ سوال سے ونان کم صبورتن فی فصلکم آپ کی کلاس میں کتنے بورڈ ہے صبورت منی گو اس کے دن جواب اس اندر دو دو چھس ون دل کی اس ور گو فی فی فصلنا ہماری کلاس میں فی فصلنا صبورتن ہماری کلاس میں دو بورڈ ہے کم ریالن ان دا کی کیا بچ لیلا کم ریالن ان دا کی یا لیلا الان یا لیلا کم ریالن ان دا کی الان یا لیلا اے لیلا آپ کے پاس اس وقت کتنے ریال ہے اشون دو کیا یہ سل کم اختن لک یا علی اے علی آپ کی کتنی اختن بہنی اخن گو بھائی کم اختن لک یا علی یو اے علی آپ کی کتنی بھائی ہیں ریال ہاں عرب سعودی نہ حظ آ تتی ریال گو ڈالر کم اختن لک یا علی اے علی آپ کی کتنی آپ کی کتنی بہنیں ہیں اشن دو لی اختانی اختانی تا پتہ الف تو نون الف شور این نونی یوت لگاوس اختانی لی اختانی میری دو بہنیں کم امن لکی یا آمینہ مانو تیو آمینہ تہ ون تہ کس بہن یہ پتر تہ ون پتر ہسا امن منی گو چچا لی امانی ٹھیک چھا لی امانی میرے دو چچا ہے کم صدیقن لکا یا محمد اے محمد آپ کی کتنی دوست ہیں اس ون دو لی صدیقانی میرے دو دوست کم طالبن جدیدن فی فصلکم آپ کی کلاس میں کتنی نئے طالب علم ہیں فی فصلنا اتا چکم اتا کم سوال اس اندر اشن نا کو فی فصلنا طالبان جدیدان جدید یوزن چ اتبن جدیدان کی منوت نا چ اسن عدد اس اندر برابر کم مسجدن فی کریتی کا یا زکریہ اے زکریہ آپ کے گاؤں میں کتنی مسجدیں فی کریتی مسجد میرے گاؤں میں دو مسجدیں کم فندقن فی حاض الشاری آپ اس سڑک پہ کتنے ہوٹل ہیں یا اس سڑک میں کتنے ہوٹل ہیں فی حاض الشارع فندقانی دو ہوٹل کم اخن لکی یا سعاد سعاد مونس نام اس لیے پر لکی اے سعاد آپ کی کتنی بھائی ہیں لی ایم چیز دکھ مد اخن مسنا ہو مسنا تو اخوانی یعنی یوزن اخن چ اچ مسنا اخوان تیل گئی لی اخوانی میرے دو بھائی ام پتہ ون اقرا وکتب پڑھو اور لکھو یہ ہاں یہ مثال ات اندر مسن یہ ون خالد لہو ابنانی و بنتان خالد لہو اس کے ہیں ہو ضمیر خالد اس کن گسن خالد لہو اس کے ہیں ابنانی دو بیٹے ابنان و بنتان بنتن بنتان ابنن گو اخ ابنان گو دو بنتن گو ایک لڑکی بنتان دو خالد اس کے دو بیٹے اور دو بیٹیاں ہیں خالد اس کے دو بیٹے اور دو بیٹیاں ہیں فی حاضل بیتی کیا بن ترجم فی حاضل بیتی اس گھر میں صحیح گرفتانی کبیرتان دو بڑے کمرے گرفتن گرفتانی کبیرتن کبیرتان اس گھر میں دو بڑے کمرے ہیں یہ گرفتانی کبیرتانی منوتنات دونوں یہ مسن فاطمہ تو لہا طفلانی صغیرانی
फातिमा उसके दो छोटे बच्चे हैं, तिफलान मने दो बच्चे। ली आइनानी व उजुनानी व यदानी व रिजलान, मेरे ली मने वो मेरे दो, मेरी दो आंखें, दो कान, दो हाथ और दो पांव है या पैर, कैसे पैर है। फी हाज़ल हय्ये मदरसतानी, फी हाज़ल हय्ये, हय माने को महल्ला, इस महल्ले में दो स्कूल है, मदरसतुन मदरसतानी। हम पद शय मनाई सलातुल फजरि रकअतान, सुबह की नमाज दो रकत है, मगर तुम चोर से फर्जस वन सलातुल फजरि रकअतान, सुबह की नमाज दो रकत, रकअतुन रकअतानी दो रकत। लिल बैति मिफ्ताहानी, लिल बैति घर की, लिल बैत घर की मिफ्ताहानी दो चाबियां, लिल बैत मिफ्ताहान। लिमन हातानिल बकरतान, हातान इश कमुख मोनस मुसन्ना, मोनस मुसन्ना कमुख हातान कमुख मुसन्ना च हाजी पुरने सरा जालिका यज हाजा हाजानी हा हाउलाई, हाजी ही हातानी हाउलाई, जालिका जानिका उलाइका, तिलका तानिका उलाइका। इदत औ हातानी, लिमन हातानिल बकरतानी, ये दो गायें किसकी हैं, बकरतुन बकरतान। हुमा लिल फल्लाही, वो दो किसान की हैं, वो दो किसान की हैं, यानी वो किसान की हैं। अहाजानि तबीबानी मिन इनकल तरा, क्या ये दो डॉक्टर इंग्लैंड से हैं, ला नहीं, हुमा मिन फ्रांसा, वो फ्रांस से हैं। फीकरियती मेरे गांव में, मस्जिदानी सगीरानी दो छोटी मस्जिदें हैं, मेरे गांव में दो छोटी मस्जिदें। चलो आज इंशाल्लाह काफ़ी है, बाकी पर इंशाल्लाह सुबह। सुभानक अल्लाहुम्मा बिहम्दिक अशहदु अल्ला इलाहा इल्ला अस्तगफिरुक व अतूबु इलैक।